السلام علیکم۔ واجہ گل سسا ءِ کتاب عابد آسکانی، یک دگہ گلگدارے کپوک راستیں۔ من تا اصغر درآمدی آں۔ گوشیں دگہ بارے بوانیں۔ تنے وھد مہاجر کیمپ ءَ گشی، بلے درآمد ءِ پنجاب ءَ روگ ءَ رند آئی مات وتی ہنکین ءَ بدل کتگ ات، لوگی بند ات، ہمساہگاں چشیں سوجے نہ دات کہ من درگیتک بکناں۔ آئی ءِ برات سید سرور شاہ، سید اکبر شاہ ڈن ءَ ات انت۔ سید انور شاہ ءِ جاگہ ءَ من نہ دیستگ ات کہ من ءَ الم ءَ دلجمیں حالے برسیت۔ یک روچے چہ بازیں جست پرساں من ءَ حال رست کہ سید سرور شاہ ءِ چک مہاجر کیمپ ءِ 4 نمبر ءَ انت۔ شت درگیتک انت، چک ءِ لوگ ءَ راہ دات۔ چک ءِ لوگ ءَ راہ دات۔ دیرے نہ گوست، چک پدا آتک ءُ گوشتی، تئی نام کئے انت؟ من وتی نام ءَ گوشت۔ دیر نہ بیت، چاراں یک مردے میزان میزان ءَ پیداک انت۔ میزان میزان ءَ پیداک انت، بلے گوشئے پہ منی چماں اصغر انت، اصغر وت انت، اصغر انت ءُ ہمائی ءِ جند انت۔ بچکندان ءَ پیداک ات۔ بچکندان ءَ پیداک ات۔ چہ آئی ءِ بچکنداں ہنچوش جاہ ات کہ گوشئے زاناں گوشگا انت کہ من نہ مرتگاں، منی مرگ ءِ حال دروگے۔ اے وشنیاتکانی بدزردی انت کہ من ءَ چہ منی مرگ ءَ پیسر ءَ کشگ لوٹ انت۔ اے گپ راستے ات کہ درآمد چہ اے دروگیں حال ءَ سرپد ات۔ آئی ءَ گوشت، گوں پنجاپ ءِ روگ ءَ نی من وشتراں، نی من وشتراں، الحمدللہ وشتراں۔ یک ءُ دو روچ رند کارگس ءَ کایاں، نیم بندگیں کاراں سرجم کناں۔ من راہ چارتاں کہ مرچی باندا اصغر کئیت کہ یک نہ اناگت من سہی بوتاں کہ بہ درآمد ءَ نی دلدل ءَ وتی راہ ءَ رپت شت۔ سہی بوتاں نی دلدل ءَ وتی راہ ءَ رپت شت، رپت شت۔ دلاں گوشت، درگیتگیں اے حال چو پیشیگ ءَ دروگے بہ بوتیں۔ بلے نہ، اے رندیکیں حال راستے ات۔ سرور ءِ کودکیں چک اصغر آیانی دوستیں ناکو ءِ استاد ات۔ پہ وتی ناکو ءِ مرگ ءَ بوتار دئیگ ءُ گریوگ ءَ ات۔ درو گریوگ ءَ ات انت۔ 1 جولائی 1979 ءِ سباہ ءَ اصغر ءَ جان ششت، گدی مٹینت۔ گوں لوگ ءِ مردمانی گوشت کہ مرچی منی دل سینٹے لوٹیت۔ اے بہمانگی گپے کہ درآمد ءَ ہچ بر سینٹ نہ جتگ۔ لوگ ءِ مردم آئی ءَ یک وشیں سینٹے دینت کہ آ وتی پچان ءَ جنت ءُ دپ لوگ ءَ روت، چہ مدامیگ ءَ وتی برازاتکانی وانینگ ءَ لگیت۔ وانینگ ءَ وانینگ ءَ یک اناگت ءَ اوکارگ ءَ لگیت۔ اناگت ءَ اوکارگ ءَ لگیت۔ دہ دہ کنت، دیمشود ءِ نیمگ ءَ روت۔ دہ دہ کنت، دیمشود ءِ نیمگ ءَ روت۔ کہہ کنت، گپڑ گپڑے یک دریں ہون شانگا لگیت۔ یک دریں ہونے، یک دریں ہونے شانگا لگیت۔ ہمودا تسیت کپیت۔ لوگے مردم تئی نیمگا بنت۔ تپلیں چک کہ وتی ناکوئی اے جاور گندنت، زیت لوگے مردمان سہی کننت و دو گام جاہ راہ بیت، دو گام جاہ راہ بیت، اشکر وتی چمان یکبرے پچ کنت، لوگے مردمان چاریت، پدا نزش کنت۔ مات ء اصغر سک دوست ات۔ چوناہا چکانی مانا یکیں، بل دوستی سوب ایشی ات کہ اصغر مدام برے وش ات، برے ناوش، برے وش ات و برے نادراہ ات۔ پمیشکا مات ء گیشتر دل ء دلگوشی گوں ہمائی ات۔ ہر جاگہے کہ اصغر شتگ ات، مات گونی ایوکی نہ کتگ ات۔ چو مہ بیت کہ یک جاگہے نادراہی دوری مہ دنت۔ چو مہ بیت یک جاگہے نادراہی دور مہ دنت۔ درمانانی شیشگ مات ء دستا ات۔ کمکے کہ اصغر ء تب وشتر بوتگ ات، گڑا دوئیں مات چک کوٹی 53 ء اتکگ ات انت۔ اصغر ء چیزے نبیستگ ات یا کتابے ونتگ ات، گڑا مات ہم یک کشے نشتگ ات، درمانی پہ وہدی داتگ ات۔ ہمیشہ داتگ انتی۔ درو ورد و وراک ء ہیالی ہم گوں مات ات، گور کتگ ات۔ اگہ یک روچے اصغر ایوک بوتگ ات یا دیرے لوگ ء شتگ ات، گڑا مات سک پریشان بوتگ ات۔ گڑا مات سک پریشان بوتگ ات۔ شوہازے آئی در اتکگ ات۔ اے روچے کہ درآمد بیران بوت، گڑا گوشنت کہ بیچارگیں ماتی داں دیر باوت بوتگ ات۔ داں دیری سر ہوشی ہبر مکن۔ داں دیری باہوش بے وت ات۔ کہ اتکگ گڑا چہ آئی زار و پوہالاں درآمدیں مردمانی ہرس ہم چمان نہ اوشتاتگ ات۔ اصغر، اصغرے کت و وتی دلی چو ٹیٹی مشت، چو ٹیٹی مشتگ ات۔ اصغر ء بیرانی چیزے روچ رند مات منی کارگس 53 ء آتک۔ اے ہما جاگہ بوتگ ات کہ من ہدامرزی ء آئی مات ء ہور نشتگ اتاں۔ گوں رسگ ء گوشتی، عابد، اچھا اصغر کجا انت؟ عابد، اچھا اصغر کجا انت؟ گوں آئی ء اے دردناکیں جست ء منی ارسانی ہم دور بست۔ اصغر درآمد 1939 سالار کمپان ء گورا کراچی ء پیداک بوت۔ آئی ء عارفیں پت ء نام سید مہتاب علی شاہ ات کہ بندر ء پنجاب ء نندوکیں مردم ات۔ کراچی ء پولیس ء ات، سکیں نمازی و دینداریں مردمے ات۔ حرامیں مالے نہ وارت۔ آئی ء ایمانداری ء گپ ہرکسی دپ ء ات۔ سید مہتاب علی شاہ چہ بلوچانی کٹم نہ ات۔ پمیشکا اصغر ءَ اصغر درآمد ءِ گال گوں وتی نام ءَ ہمگرنچ کتگ ات۔ چہ درآمد ءِ گال ءِ ہمگرنچ کنگ ءَ پیسر وہدے کہ آئی ءَ اردو ءِ تہا لچہ گوشتگ ات یا نویستگ اتی، آ وہدی آئی ءَ اوپرا بزاں درآمد، اوپرا بزاں درآمد، درآمد ءِ گال گوں وتی نام ءَ کارمرز کرتگ ات۔ بزاں اصغر اوپرا یک زمانگے آئی ءَ گوہرام زہی زرتگ۔ پرچے آئی ءِ بانکیں مات ءَ گوں بلوچانی نام پرشتیں ٹک، نام پرشتیں ٹک گوہرام زہی، گوہرام زہی ءَ گوں سیادی کتگ ات۔ بلے گڈسرا بزاں ہمے وہدی کہ ہدامرزی پاک بلوچی ادب ءُ زبان ءِ نیمگ ءَ اتکگ ات، گڑا آئی ءَ آ دوئیں اوپرا گوہرام زہی یلہ داتگ ات، وتی اصغر درآمد کتگ ات۔ گڑا تا آ سرا گوں ہمے نام ءَ نویستگی۔ گوں ہمے نام اصغر درآمد ءَ نویستگی۔ اصغر درآمد وتی بنگیجی وانگ ءَ چہ مصطفی کامل گورنمنٹ اسکول ءَ حاجی کیمپ کراچی در برت۔ چہ ایشی ءَ رند آئی ءِ مستریں برات واجہ سرور شاہ گوشگی ایش انت کہ آئی ءَ بی اے کتگ۔ زانگ نہ بیت کہ آئی چہ کراچی ءَ بی اے کتگ یا چہ پنجاب ءَ یا چہ دگہ شہرے۔ البت اے گپ الم انت کہ درآمد ءَ 1968 پنجابی فاضل ءِ منانک ڈگری چہ پنجاب ءَ گپتگ ءُ 1973 ءَ آئی ءَ چہ انجینئرنگ انسٹیٹیوٹ لاہور ءَ آٹوموبائل ٹیکنالوجی ءِ ڈگری گپتگ ات۔ آٹوموبائل ٹیکنالوجی ڈگری گپتگ ات۔ درآمد ءَ وتی زند ءِ مزنیں بہرے پنجاب ءَ گوازینتگ ات۔ آئی ءَ چہ اسکول ءِ زمانگ ءَ زبان ءُ ادب ءِ حب بوتگ ات۔ پدا آئی ءَ پنجاب ءِ پیمیں چاگردے رستگ ات کہ اودا مدام ہمک روچ تہتاریں ادبی دیوان برجم اتنت، انچوش کہ پاک ٹی ہاؤس یا حلقہ اہل قلم، چائنیز لنچ گرین ریسٹورنٹ، نئے افق، پنجابی ادبی سنگت، رائٹر گلڈ، حلقہ احباب غالب و دگہ لہتے دیوانانی تہا آ داں 3 سال ہور بوتگ ات۔ آئی گپ و دیوان گوں اود ءِ مزنیں مزنیں زانتکاریں استاداں بوتگ ات، چوشکہ پنجاب ءِ اولڈ یونیورسٹی ءِ واجہ سید نجم الحسین، گورنمنٹ کالج لاہور، شاہ سسا ءِ لیکچرار واجہ ضیاء الحق، پنجابی لیکچرار واجہ ناصر بلوچ، نئی افق ءِ کاردار کارواجہ عرفان ملک ءَ گوں آئی ءَ نند و پادات بوتگ ات۔ ہدامرزی ءِ اردو سک شر بوتگ ات۔ ہدامرزی ءِ اردو سک شر بوتگ ات۔ گوں لاہور ءِ اردو ماہتاک، سیارہ روتاک، مشرق ءُ گڈی روچاں کہ کراچی ءَ اتکگ، کمکے وہد گوں مکتبے شاہکار ہم دست کمک بوتگ ات۔ اردو نبشتانکے شنگ بوتگ ات، بلے وہدے کہ آ بی بی انسائیکلوپیڈیا ایڈیٹ ءِ باسک بوت، ہمے وہد ءَ لہتے لوگی نلگرانی سبب ءَ لاہوری یلہ دات ءُ کراچی آتک۔ 1976 اصغر درآمد کراچی ءَ آتک۔ گوں اد ءِ بلوچی ادب ءِ دیواناں آئی ءَ نند ءُ پادات کت۔ پہ گچینی آ گوں وتی یک دوستے ہدامرزی عبدالحکیم حقگو ءِ بچ واجہ عبدالرشید ءَ دچار کپت کہ 17 سال ءَ رند آ وت ماں وت دچار کپتگ ات انت۔ واجہ عبدالرشید ءَ ابید آ گوں کراچی ءِ دگہ بازیں ورنائیں ندکار ءُ لچکاراں دپ کپت، چوشکہ واجہ عباس علی زیمی، واجہ اسلم دادو، دگہ بازینے۔ اصغر درآمد دلمانگ ات کہ آ یک ادبی دیوانے جوڑ بکنت۔ مزنیں چست ءُ ایرے رند آئی ءَ بلوچی ادبی باسک ءِ نام ءَ یک ادبی ادارے نامینت، بلے الکاپ ءَ آئی ءِ کار گیشینگ نہ بوت، پرچے کہ درآمد سک نادراہ بوت۔ بازیں وہدے ءَ تحت ءِ باہوٹ بوت۔ روچے کہ درآمد چہ تحت ءِ باہوٹی ءَ بے میار بوت، آ گوں وتی ہمراہاں، آ گوں وتی ہمراہاں آ گوں وتی ہمراہاں دچار کپت۔ تندیں۔